ته دبنگ وري جيل مان ٻاهر نڪتو آ ۽ دبنگ جيل مان ٻاهر نڪتو آ معنيٰ پاڻ ٽنهين کي خطرو. پوء ڇا ڪرون؟ هاڻي ڪهڙي به نموني تون دبنگ کي ڇيتري ڏيکار. ها سوچي ورتو. هاڻي مان دبنگ کي ڇيتري ٿو اچان. ۽ اهڙي نموني ڇيترجانس جيئن هو ڇيترائجي به وڃي ۽ پوليس کڻي به وڃيس. ٺيڪ آهي پوء مان توهان کان ملانو ٿو ها نه. ڪم ڪري ڏيکار. Everybody in the party, are you ready? Say X. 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 Gotta go with the flow, say P L O. Ready for me? مان توهان جي شهر ۾ بدلي ٿي ڪري آيو آهيان. مان ٻڌو آهي توهان کي پوليس وارا حيران ٿا ڪرن. ها مون کي پوليس وارن چڱو پريشان ڪري رکيو آ. مان هتي اچي ڪري شهر ۾ پريشان ٿي ويو آهيان. هيء چوڪي مون کي وڪڻڻي آهي. هيء پوليس چوڪي توهان وٺي ڇڏو، پوء توهان کي پوليس وارا ئي پريشان نه ڪندؤ ۽ توهان هتي جا مالڪ ٿي ويندا. صحيح ڳالهه آ توهان جي. توهان مون کي چوڪي ڏيندا ته مان هن چوڪيء جو مالڪ ٿي ويندم. گهڻا وٺندا توهان هن چوڪيء جا؟ توهان وٽ گهڻا اٿو؟ مون وٽ 3 لک آهن. هاڻي توهان ٿي ويا چوڪي جا مالڪ. هاڻي چوڪي ٿي وئي توهان جي. هي وٺو ڪارڊ، چوڪيء ۾ ڏيکارجوس ته توهان چوڪي خالي ڪرائي ڪري توهان ويهي سگهو ٿا. هلو هاڻي مان وڃانو ٿو. اڙي توکي ڇو کڻي آيو آهين؟ ها؟ توکي ڇو کڻي آيو آهين؟ اڙي يار هو هڪ ڄڻو چئي ويو توکي ڪجهه نه ٻڌائيندومين ته مان ته پاڻ هن صاحب سان سچ ڳالهايو نه ڀئي توکي ڪجهه نه ٻڌائيندومين پڪڙي ڪري کڻي آيا آهن مون کي. صاحب بک لڳي آهي روٽي ڏيو نه مان وڃان ٿو ناشتو کائڻ. آواز بند. روٽي ڏيو اسان کي بک لڳي آهي. آواز بند. او صاحب هن کي ڇڏي ڏنو ته مون کي به ڇڏيو نه ڪجهه بند ڪري ڪٿي وڃان پاپ پوندو. انسپيڪٽر ڀرت، اٿ، چوڪي خالي ڪر. ڪهڙي خوشي آهي؟ چوڪي مان خريد ڪئي آ. چوڪي وتي تي، چوڪي وتي تي. اري يار دبنگ دادا، تون هڪڙي ڳالهه ٻڌاء، ڪيڏي مهل رڇ ٿو وٺين، ڪيڏي مهل ٽرينون ٿو وٺين، تو ته اڄ حد ڪري ڇڏي آهي. تو چوڪي وٺي ڇڏي آهي. ها اڄ دبنگ دادا چوڪي ورتي آهي. حوالدار شير سنگهه، هن ٽنهي جو ٿي ويو هاڻي دماغ خراب. هو لوڪ بند ڪري ٽنهي کي اندر. بند ڪري. هلو اندر وڃو. اندر ڪري اندر. اري تون ڪٿي وڃين ٿو؟ اندر وڃ. توهان جي ڪري، توهان جي ڪري مان برباد، غريب ۽ مسڪين ٿي ويو آهيان.